دعا خير آهي. ٻيو حال احوال؟ هلايو اليڪشن به لڳي پئي آ، ماڻهو پڌر تي ويٺا آهن، مٿو اليڪشن ۾ 2 مهينا بچيا آهن، هاڻي هلو ته ڏسون ته ڇا ڳالهه آ ته ڪهڙي پرڪاري ۾ ماڻهو ووٽ ڪونه ٿا ڏين. ڳالهه صحيح آ، ڳالهه صحيح ٿو. ها. هلڻو پوندو، هلڻ کان سواء ته اسان کي نه ووٽ ملندو ئي نه ني بابا، ماڻهو چوندا ڇا ڏنو اٿو، هيڏي برسات ۾ ڇا ڏنو اٿو. گهمندا ڦرندا رواج رواج سڄي خبر هل هل ڪندا هل هل هليا ها يار. مالا ڪيئن نڪتا آهيو هاڻي؟ يار هي نڪتاسي برسات ۾ گهمڻ ڦرڻ نڪتاسي، ڏٺو ته ماڻهو مئا بچا، ڇا آهي ٽيڪون رهيون جڳهون رهيون، ڇا آهي پاڻي گهڻو بيٺو آهي، ماڻهن جي تباهي ٿي وئي آهي. جي وڏيرو نه گهمندو ته سڀاڻي اسان کي ووٽ ڪير ڏيندو؟ اسان انهن ڏينهن ۾ ووٽن جي ۾ اسان مٿي آيا آهيون، انهن عوام جي اسان تي مهرباني آهي جي عوام کي اڄ نه گهمائينداسي، نه عوام کان پڇا ڳڇا ههڙي ٽيم به نه ڪنداسي ته سڀاڻي اسان کي ڪير هٿ ڏيندو، ڪير ووٽ ڏيندو؟ ڀائو اسان عوام کان پڇا ڳڇا ڪنداسي ته ڪير آهيو، مئا آهيو، بچا آهيو، ڇا آهي، ڇا ناهي، ڪنهن جي ڪهڙي شيء جي ضرورت آهي. هاڻي ته توهان آيا آهيو عوام ڏي، هاڻي کڻي ڇا آيا آهيو؟ سائين اهو کڻڻ جي ته پوء 15 ڏينهن کان پوء ڪندا رهيون، پڇا ٿا ڪيون، سوچون ٿا پيا توهان جي لاء کاڌو پيتو به توهان جي لاء هڪڙو اسان تيار ڪيو آهي، راشن توهان کي ڏينداسين، ڪليء جي ٽپ اسان لارائي آ، 5 ٽڪون پويون ڪيون آهن توهان جي لاء، ٽڪون جون ڪليون عوام لاء، ٻيو توهان ڪجهه اهڙو ڪونهي پريشان ۽ راشن جو بندوبست ڪيون ٿا، جيڪي مينهن جا پاڻي بيٺا آهن، اهي اسان جي گهرن ۾ به وڃن، جيڪي بنگلن ۾ پاڻ بيٺا آهن، اهي خدا جي شامت آهي. 2 مهينا ٿي ويا آهن وڏا مينهن برسات پئي هلندي، بنگلي ۾ ستو پيو آهيان، عوام کي چڪر نٿو ڏئي، اليڪشن ٿئي ٿي ته ڊڪندو جيئن مائونٽين لاء ته مائونٽين ڊڪندي، بنگلا آهي زمينون جو ورتئي ڪاڏانهن ورتيون اٿئي؟ هتان نه ورتيون نه اسان کي مولا ڏنيون نه، اسان جا وڏا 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 اسان جا سائين وڏا اسان جا امير هيا، وڏا اسان جا ڪيڏي مان تنهنجي بنگلي ۾ ته ويا آهيان بس. سائين اهڙي عوام اسان جي بنگلي ۾ کپي ئي ڪانه ٿي، پر اسان عوام سان ساٿ ڏيڻ وارا آهيون. عوام سائين ٽيون چوٿون مهينو آهي، نه اسان وٽ ڀت رهي آهي نه ڇت رهي آهي ۽ پاڻيء ۾ ويٺا آهيون اسان. سائين مان سڀ سمجهان. توهان جي اڃا صلاح ٿي هلي ته توهان کي اڃا 15 ڏينهن هاڻي ڪمدار سان صلاح ڪيون ٿا ته هن کي راشن ڏيون، راشن ڏيون، ڪلي وٺي ڏيون، گهر جي ته جاء آهي ڪانه جو تنبو ڏيون. هاڻي 15 ڏينهن کن صلاح ۾ لڳندا، توهان کي جيڪي غربت هوندي اها ختم ڪنداسين. خدا جي شامت هي ته اسان جي ته هن ۾ هاڻي تنهنجي 15 ڏينهن تنهنجي بنگلي ۾ ٿا رهون اسان. 15 ڏينهن مون واري اچو ڙي بنگلي ۾ اچو. نه.